دیش لیدلې ګریوانونو کې م څه چل شته او هر عاشق جوختوي خپلو سینو ته هر عاشق جوختوي خپلو سینو ته د قرآن په دې حرفونو کې م څه چل شته او انګریزان چې په لندن کې تیاریږي د پګړۍ په دیوالونو کې م څه چل شته رازا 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 شیخ القرآن ندی بوزم رازا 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 شیخ القرآن ندی بوزم تفسیر لد ڈاگی حمداللہ جان لدی بوزم تفسیر لد ڈاگی حمداللہ جان لدی بوزم رازا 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 شیخ القرآن لدی بوزم رازا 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 شیخ القرآن لدی بوزم تفسیر لد ڈاگی حمداللہ جان لدی بوزم تفسیر لد ڈاگی حمداللہ جان لدی بوزم زلاد ثواب کننوریگی رحمتنا زلاد ثواب کننوریگی رحمتنا دلرنن راغلی پزرگون عالمنا ودلرنن راغلی پزرگون عالمنا دشا ولی اللہ سبتر جمال لدی بوزم دشا ولی اللہ سبتر جمال لدی بوزم تفسیر لد ڈاگی حمداللہ جان لدی بوزم رازا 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 شیخ القرآن لدی بوزم رازا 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 شیخ القرآن لدی بوزم تفسیر لد ڈاگی حمداللہ جان لدی بوزم تفسیر لد ڈاگی حمداللہ جان لدی بوزم پر دن اسلام یہ گھڑے ٹول مرلا ننگ دے پر دن اسلام یہ کڑے ٹول مرلا ننگ دے ہر میدان کے کڑے دا باطل نظام سجنگ دے یا ہر میدان کے کڑے دا باطل نظام سجنگ دے علماء دا دیوبند کلی نشان لدی بوزم علماء دا دیوبند کلی نشان لدی بوزم تفسیر لد ڈاگی حمداللہ جان لدی بوزم تفسیر لد ڈاگی حمداللہ جان لدی بوزم د استعمار پلاس کی چرتلو بیدل ندیت د استعمار پلاس کی چرتلو بیدل ندے د طاغوتی قوت نچر تیار دل ندے د طاغوتی قوت نچر تیار دل ندے ید حق آواز وین کی حق گویان لدی بوزم د حق آواز وین کی حق بیان لدی بوزم تفسیر لد ڈاگی حمداللہ جان لدی بوزم تفسیر لد ڈاگی حمداللہ جان لدی بوزم رازا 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 شیخ القرآن لدی بوزم رازا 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 شیخ القرآن لدی بوزم تفسیر لد ڈاگی حمداللہ جان لدی بوزم تفسیر لد ڈاگی حمداللہ جان لدی بوزم اسد اللہ مظہری وائی منگ بچی دمدنیون اسد اللہ مظہری وائی منگ بچی دمدنیون کلاق عقیدہ لرو مذہب حنفیون وکلاق عقیدہ لرو مذہب حنفیون د جمعیت علماء کلی کنوان لدی بوزم د جمعیت علماء کلی کاروان دی بوزم
تفسیر لد ڈاگے حمداللہ جان لدے بوزم تفسیر لد ڈاگے حمداللہ جان لدے بوزم رازا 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 شیخ القرآن لدے بوزم تفسیر لد ڈاگے حمداللہ جان لدے بوزم تفسیر لد ڈاگے حمداللہ جان لدے بوزم